دخلنا في كل هاد الصوالح اللي رانا نهضروا سي ان انسومبل. انا ماهيش باغيش باغي نهضر على هاد الصوالح صايي خلاص. ماشي عييت ماشي عييت بصح quand on n'a pas de quand on n'a pas la possibilité de d'intervenir ou de بدل صوالح ولا تغير صوالح ولا صايي خلاص ما ضيع ما مش بير با مون انرجي لاتسو. كاين ناس ماشي با تو سول ليكيب ناسيونال ماشي تاعي انا ماشي جو سامبل انترينور. Donc c'est une voie, ça, une voie qui est mise en avant. Mais ça, mais j'ai pas le, j'ai le pouvoir. Ben on a eu le soir. Quel n'est-ce les, quel ouais des mousseliers tout. Attends mais